السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لو فرونسي افيك حياة. في هذا الفيديو غادي نقدم لكم درس من دروس اللغة الفرنسية اللي هو لادجيكتيف كاليفيكاتيف ناتور فونكسيون اي اكور. في هذا الدرس غنطرقوا ثلاثة ديال النقاط مهمة. ناتور يعني الطبيعة ديال لادجيكتيف كاليفيكاتيف من حيث اللغة، اش تكون هذا لادجيكتيف كاليفيكاتيف، و لا فونكسيون يعني الوظيفه ديال لادجيكتيف كاليفيكاتيف، اي لاكور يعني كيفاش نقوموا بالربط ديال لادجيكتيف كاليفيكاتيف مع الاسم بطريقه صحيحه وواضحه. Tout d'abord غنعطيو une petite définition pour l'adjectif qualificatif. Donc l'adjectif qualificatif, c'est une classe grammaticale. C'est la nature. Mot variable qui est associé à un nom pour le qualifier, pour lui donner plus de précision. بمعنى l'adjectif qualificatif هو صنف من أصناف النحوية ديال اللغة الفرنسية، وهي كلمة متغيرة كنربطوها مع الاسم باش يكون أكثر وضوح وأكثر دقة. ثانيا certains adjectifs qualificatifs expriment une qualité, d'autres indiquent une relation à un élément. C'est-à-dire كاينين des adjectifs qualificatifs كيبينوا لنا لا كاليتي او الجوده ديال الاسم، وكاينين des adjectifs qualificatifs كيبينوا لنا الريلاسيون بين هاد لي زادجيكتيف والاسم. غناخذوا اكزامبل باش نفهموا اكثر. un jardin magnifique، donc magnifique adjectif exprimant une qualité. معنى هاد المانيفيك يعني جردة زوينه، يعني هاد مانيفيك بينات لنا لا كاليتي ديال هاد الحديقه، يعني بينات لنا النوعيه، يعني كي دايره هاد الحديقه. على عكس ليكزامبل الثاني اون كارت تليفونيك، هنا لادجيكتيف اكسبريمون اون ريلاسيون او تليفون، بمعنى هاد لا كارت ديال التليفون يعني خاصه بالتليفون. ودابا غندوزو لا فونكسيون ديال لادجيكتيف كاليفيكاتيف، يعني الدور اللي كديروا هاد لادجيكتيف كاليفيكاتيف في لا فراز او لا الوظيفه ديالها. دونك لادجيكتيف كاليفيكاتيف عندها جوج ادوار مهمه. اذا لادجيكتيف كاليفيكاتيف peut être épithète ou attribut. غنبداو بالépithète. Donc épithète lorsqu'il est placé à côté du nom qu'il qualifie avant ou après. بمعنى كنقولوا هاد لادجيكتيف كاليفيكاتيف ابيتيت ملي كتكون مباشره من بعد لو نو، او لا من قبل لو نو مباشره، يعني ما بيناتهم حتى شي حاجه. لاحظوا معايا ليكزامبل ان élève intelligent. دونك ان élève هو لو نو، intelligent هي لادجيكتيف كاليفيكاتيف ابيتيت. علاش ابيتيت؟ حيتاش لاصقه مع الاسم مباشره، ما بيناتهم والو، وهنايا جات من بعد الاسم لو نو. وغنشوفوا نشوفوا اكزامبل اخر ان سبلونديد بويم. هنايا سبلونديد هي لادجيكتيف كاليفيكاتيف جات قبل البويم، دونك عندنا الحق نديروا لادجيكتيف كاليفيكاتيف ابيتيت قبل او بعد الاسم. وكاينه حاله ثالثه هي un même nom peut être qualifié par plusieurs adjectifs qualificatifs épithètes. معنى ممكن يكون عندنا اسم واحد ولكن عنده بزاف ديال لي زادجيكتيف كاليفيكاتيف اللي كيوضحوا اكثر. باغ اكزومبل لو بوتي شاغري دو مون فوازان فيان مو روندر فيزيت. لاحظوا معايا بوتي اي غري سو سون دو زادجيكتيف كاليفيكاتيف ابيثيت دو ميم نون اللي هو لو شان. دابا غندوزو للدور الثاني ديال لادجيكتيف كاليفيكاتيف اللي هو اتريبي. Donc attribut lorsqu'il est séparé de nom par un verbe d'état. بمعنى كنقولوا هاد l'adjectif qualificatif attribut الا كانت من بعد لو نو ولكن بيناتهم un verbe d'état. verbe d'état ان شاء الله غادي نديرو un autre video غنشرحوا فيهم شنو هما لي verbe d'état. دونك هنايا le verbe d'état هو l'auxiliaire être اللي هو est. اذا cet élève c'est le nom et c'est l'auxiliaire être يعني verbe d'état. intelligent l'adjectif qualificatif attribut. يعني من نقولوا adjectif qualificatif attribut يعني بالضروره خاص يكون عندنا un verbe d'état بين الاسم وبين l'adjectif. هذا هو
l'adjectif qualificatif attribut. Ou d'abord غندوزو l'accord. Donc l'accord ديال l'adjectif qualificatif. L'accord d'adjectif qualificatif s'accorde, donc l'adjectif qualificatif s'accorde en genre et en nombre avec le nom qu'il qualifie. يعني إلا بغينا حنايا نحطو واحد l'adjectif qualificatif لواحد الاسم بالضرورة خصنا نشوفو هذاك الاسم نشوفو لو جونغ ديالو و لو نومبر. لو جونغ يعني سوا فيمينا سوا ماسكيلا، مذكر أو لا مؤنث. أما النومبر سوا سينغولير سوا بلوريال، يعني سوا مفرد سوا جمع. ناخذ اكزامبل une fille sérieuse. لاحظوا معايا une fille c'est un mot féminin singulier. donc sérieuse حتى هي بالضروره خاصها تكون féminin singulier باش يكون ارتباط سليم وواضح من حيث التركيب. des filles sérieuses. donc عندنا des filles c'est un mot féminin pluriel. donc sérieuse خصنا ولا بد نزيدو لها un petit s à la fin باش تولي حتى هي féminin pluriel. un garçon gentil. donc un garçon c'est un mot masculin singulier. donc gentil حتى هو masculin singulier. des garçons gentils. donc انا هنا des garçons c'est un mot masculin pluriel. داكشي علاش زدنا واحد petit s à la fin ديال gentil باش تولي حتى هي masculin pluriel. كاينين حالات ديال الترابط ديال l'adjectif qualificatif اللي غنشوفوهم دابا حاله بحاله مع الشرح و ليكزامبل. دونك كاين الحاله الاولى lorsque un adjectif qualifié plusieurs noms de même genre elle se met au pluriel. بمعنى فاش كيكون عندي مجموعه من الاسماء وبغيت نعطيهم نفس l'adjectif qualificatif، يعني بغيت نوضحهم بلو ميم adjectif qualificatif. الا كان عندهم لو ميم genre يعني كلهم مذكر او لا كلهم مؤنث كنكتفي بواحد l'adjectif qualificatif غير هي خصها تكون في البلوريال. par exemple un homme et un enfant beau comme des anges s'avancent. لاحظوا معايا un homme راهو masculin mot masculin et un enfant حتى هو mot masculin. donc عندهم لو ميم genre. donc اشنو غادي ندير؟ غنحط l'adjectif qualificatif غنحطها مباشره من وراهم وغادي تكون في بلوريال وغادي تكون ماسكولين. علاش؟ لان عندي اوم انفون حتى هما ماسكولين. دونك هنايا كنحطهم في البلوريال. ضروري خصني نحط لادجيكتيف كاليفيكاتيف في البلوريال. دابا غادي ندوز للحاله الثانيه اللي هي lorsqu'un adjectif qualifié plusieurs noms de genre différents. l'adjectif qualificatif se met au masculin pluriel. بمعنى هاد المره عندي بزاف ديال الاسماء ولكن الوضعيه مختلفه. عندي اسماء في الماسكولين وعندي اسماء في الفيمينا. دونك شنو غادي ندير؟ لادجيكتيف كاليفيكاتيف اللي باغا انا نحط خاصها تكون بالضروره ماسكولين. واخا عندي فيمينا والماسكولين يعني خص الادجيكتيف خاصها تكون ماسكولين وفي البلوريال. غنشوفوا ليكزامبل لو شا la belette et la souris semblèrent atterrés. donc عندي le chat un mot masculin, la belette et la souris بجوجهم des mots féminins. donc شنو غادي ندير؟ غناخذ atterré غنحطها في الماسكولين في البلوريال. ندوزو دابا الحاله الثالثه les adjectifs qualificatifs utilisant de noms de fleurs, de fruits, de pierres précieuses etc. ne s'accordent ni en genre ni en nombre. بمعنى كاينين دي adjectifs qualificatifs كنستوحيوهم من اش؟ من لي فلور اولا من لي فخوي اولا من لي بيير بريسيو. يعني كناخذوهم كيكونوا مستوحات من الازهار اولا من الفواكه اولا من الاحجار الكريمه. هاد لي adjectifs qualificatifs كنخليهم كما هما، يعني ماشي بالضروره ندير لهم ارتباط لا من حيث النوع ولا من حيث العدد. غناخذوا اكزامبل باش نفهموا اكثر. nous portons du robe orange. حنا لابسين فساتين في اللون البرتقالي. donc orange c'est un adjectif qualificatif utilisant de fruits، يعني جايه من اللون ديال الفاكهه ديال البرتقال. اذا orange غنحطها كما هي بلا ما ناخذ الارتباط ديالها مع
دي روب. دونك عندي دي روب فيمينا بلوريال، غادي ناخد الاورانج نحطها كما هي في السانغولي عادي. سي بوكل دوغي émeraude sont belles. دونك عندنا émeraude c'est un adjectif qualificatif utilisant de pierres précieuses. دونك جايه هاد émeraude هي اللون الزمردي، يعني جاي من الاحجار الكريمه، يعني ماشي بالضروره ندير ليه الارتباط مع لي بوكل. دونك سي بوكل واخا هي في البلوريال غادي ندير émeraude في سانغولي عادي، يعني ما نحتاجش نربطها. وغنشوفوا دابا الحاله الرابعه والاخيره، لي زادجيكتيف غوز، écarlate, fauve, incarnat, mauve, pourpre s'accordent en nombre. لاحظوا معايا هادو الوان، يعني سو دي زادجيكتيف دو كولور، يعني بالضروره خاصهم يكونوا مرتبطين مع الاسم من حيث العدد. لاحظوا معايا غوز هو اللون الزهري راه واضح، إيكارلات هو واحد الدرجه ديال اللون البرتقالي، فوف هو اللون كنقولوا بالدارجه منمر، انكارانا هاد اللون يعني بين الاحمر وبين البرتقالي، موف باين هو اللون البنفسجي، بوربر هو اللون كنقول بالدارجه اللون كرونا. هاد الالوان، هاد لي زادجيكتيف ديال الالوان كيكونوا مرتبطين بالاسم من حيث العدد. ناخذ اكزامبل، elle a toujours les joues roses. دونك روز لاحظوا عندي في البلوريال، علاش؟ حيتاش لي جو حتى هما في البلوريال. وباش نثبتوا المعلومات اكثر لابد ما نخدموا من ان اكزرسيس. لانتيغي من هذا الاكزرسيس هو ناخذوا لي زادجيكتيف كاليفيكاتيف ونربطوهم بشكل صحيح مع لو مو. اذا شنو خصنا نديرو حنا؟ نقلبوا على هذا لو مو ونشوفوا لو جونغ ديالو ونشوفوا لو نومبر ديالو باش نقدروا نربطوه بشكل صحيح مع l'adjectif qualificatif. غنقرا لي فراز. Cet enfant mange trop de plats entre parenthèses sucrés. Cette année, les pluies ont été entre parenthèses abondants. Que cette femme est entre parenthèses nerveux. Les enfants avaient mis leur chemise entre parenthèses rose. Fatima et Sarah sont très entre parenthèses coquets. Ces jeunes filles sont vraiment entre parenthèses intelligents. J'aimerais bien acheter ces pantalons, mais elles sont trop entre parenthèses grands pour moi. Ces deux fillettes sont vraiment très entre parenthèses gentilles. Ces fleurs entre parenthèses blancs seront à livrer demain à Madame Leila. Donc غنشوفوا la réponse وغنشوفوا علاش وحطينا les adjectifs qualificatifs بهذا الشكل. Première phrase, cet enfant mange trop de plats sucrés. لاحظوا معايا sucré حطيتها في الماسكولين بلوريال، علاش؟ حيت sucré كتوضح لنا لو مو بلا، لو مو بلا في الماسكولين بلوريال. غندوزو دابا لا فراز الثانيه. cette année les pluies ont été abondantes. donc abondante es à la fin يعني féminin pluriel كتوضح لنا لي بلوي. دونك لي بلوي في الفيمينا بلوريال، داكشي علاش حطينا abondance féminin pluriel. La phrase الثالثه que cette femme est nerveuse. donc nerveuse féminin singulier، علاش؟ حيتاش cette femme féminin au singulier. الجمله الرابعه les enfants avaient mis leur chemise rose. إلا عقلتو في الحالة الرابعة شفنا لي زادجيكتيف دو كولور روز، روز فيمينان بلوريال، إذن كتبين لينا لي شوميز، لي شوميز في الفيمينان بلوريال. قلنا روز elle s'accorde avec le mot avec le nom au nombre. دابا غنشوفو الجملة الخامسة فاطمة et Sarah sont très coquettes. donc coquette féminin pluriel. علاش درناها في البلوريال؟ حيت coquette هي adjectif qualificatif وحده اللي كتكاليفي لينا جوج ديال الاسماء او ميم طون. donc فاطمه و ساره عندهم لو ميم جونغ، ce sont deux mots au féminin. donc داكشي علاش
درنا كوكيت في الفيمينا au pluriel. الجملة السادسة ces jeunes filles sont vraiment intelligentes. donc intelligente féminin pluriel. درناها في الفيمينا بلوريال علاش؟ لأنها كتوضح لنا سي جون في راهي في الفيمينا بلوريال. الجملة الموالية j'aimerais bien acheter ces pantalons mais elles sont trop grands pour moi. donc grand s à la fin un mot أو adjectif qualificatif في الماسكولين بلوريال اللي كتوضح لنا ال اللي بدورها كتوضح لنا سي بونطالون. donc سي بونطالون في الفيمينا باردون في الماسكولين بلوريال. دونك كتوضح لنا كغون كتوضح لنا سي بونطالون اللي هي في الماسكولين بلوريال. داكشي علاش حتى هي درناها في الماسكولين بلوريال. الجملة الموالية ces deux fillettes sont vraiment très gentilles. donc gentil كتوضح لنا سي دو فيات يعني كتبين لنا لي دو فيات كي دايرين سي دو فيات في فيمينا بلوريال. دونك جونتي حتى هي في الفيمينا بلوريال. الجمله الاخيره سي فلور بلانش seront à livrer demain à madame Leila. donc l'accord avec ces fleurs. donc ces fleurs féminin pluriel. donc غادي تكون بلانش حتى هي في الفيمينا بلوريال. غنشوفوا اكزرسيس ثاني. هذا الاكزرسيس الهدف منه ان نشوفوا لا فونكسيون ديال l'adjectif qualificatif soit épithète soit attribut. donc la question indiquer la fonction de l'adjectif qualificatif suivant. donc نقرا les phrases. Nadia est une jeune journaliste. le ciel est bleu aujourd'hui. c'est un film drôle. les touristes semblent satisfaits. Elle restera fidèle à ses principes. J'aime beaucoup les films américains. Cet écrivain devient si libre. Cette poète a écrit un splendide poème. Nous habitons dans une ville côtière. إذا غادي نشوفوا نخرجوا بعدا l'adjectif qualificatif نشوفوا فينا هي ومن بعد نشوفوها كي دايره مع لو مو واش قريبه منه épithète ولا بعيدة عليه حيت كاين الفيرب d'état attribué. donc la réponse Nadia est une jeune journaliste. لاحظوا معايا jeune هي l'adjectif qualificatif. علاش épithète؟ حيت قريبة الجورناليست اللي هو لو مو كي الكاليفيي. donc jeune adjectif qualificatif épithète. la phrase الثانية le ciel est bleu aujourd'hui. donc لاحظوا معايا bleu هي l'adjectif qualificatif qui qualifie le ciel mais بعيدة عليه يعني séparé par et. يعني et c'est le verbe d'état يعني auxiliaire être. donc هنا bleu adjectif qualificatif attribut. c'était un film drôle يعني فيلم مضحك bleu drôle. donc غنقولوا drôle c'est un adjectif qualificatif épithète حيت قريبة لان فيلم. les touristes semblent satisfaits. donc satisfait il y a l'adjectif qualificatif qui qualifie les touristes. donc يعني بيناتهم sembler le verbe sembler le verbe d'état. donc satisfait c'est un adjectif qualificatif attribué. elle restera fidèle à ses principes. donc fidèle c'est l'adjectif qualificatif attribué qui qualifie elle. mais عندنا rester le verbe rester le verbe d'état rester. donc fidèle بعيدة على elle. donc غنقولوا هنا fidèle c'est un adjectif qualificatif attribué. نشوفوا الجملة الموالية j'aime beaucoup les films américains. donc هنايا américain c'est un adjectif qualificatif qui qualifie les films. donc هنا قريبة حداها غنقولوا c'est un adjectif qualificatif épithète. cet écrivain devient si libre. si libre c'est un adjectif qualificatif attribué علاش لأنها بعيدة على cet écrivain بيناتهم un verbe d'état اللي هو devenir. cette poète a écrit un splendide poème. donc splendide هنا
هي l'adjectif qualificatif épithète لأنها قريبة من poème وجات قبل poème. Nous habitons dans une ville côtière. Donc côtière c'est un adjectif qualificatif épithète جات مباشرة من بعد une ville. Merci beaucoup de votre attention. نتمنى تكونوا استفدتوا من المعلومات اللي كاينين في لا فيديو وإن شاء الله نتلاقاو في une nouvelle vidéo. Merci.